لہتے روچ سر ہمے یک دوستے یا، یک دوستے یا نہ بلکہ بازیں دوستاں یک ویڈیو پہ ما دیم داتا کہ یک شخصے براہوئی تا غلطیں زبان استعمال کنگ ء تا ہے۔ اور ہما ہستی ء بارو ء گپ جنگ ء تہا ایں کہ آ ہستی ء 50 سال ء تہا نہ وتی قوم ء نام گپت، نہ وتی قبیلہ ء نام گپت، نہ وتی برادری ء نام گپت۔ آ برے منبر ء سر ء نشت، شہ اول ء تا آخر ء مصطفی ء تعریف ء۔ ترا تکلیف شاہی چی؟ منا براہوئی سرا تو افسوس نہ بی، افسوس تو منا یہ چیزے بی کہ امے عوام یارا کہ شمارا ہر جمعہ تربیت تبی، شمے تربیت چی ہے؟ تربیت تو تی چا؟ تی تربیت شروع بی شہ ادب مصطفی، ختم بی بہ تعظیم مصطفی۔ فرقہ واریت نہیں امے۔ برا ویڈیو ء تھا اگر تئی یک غلطیں گپے استعمال کنگ ء تھا ہے، یک غلطیں زبانے استعمال کنگ ء تھا ہے، من تو ترا ہمیش گوشیں کہ ریش والے ہیں چھوری گپا ایت، ریش والے چھوری گپا ایت، پاگ والے ہیں چھوری گپا ایت۔ عالم زبان اے وڑ گندا نہ بیت۔ عالم ء را اللہ یہ علم اگر داتا تو آ وتی دشمن ء نام ء ہم پہ عزت ء گیرت۔ اے گندے کہ وڑے زبان استعمال کنا، پرے خاطر کہ ایشانی اول تا آخر ء ہچ ایشان تقریر ادب نیست۔ لیکن یہ بدقسمتی انت اہل سنت ء کہ آئی دشمن ہم وسیع الظرف نہ۔ دشمنی بی انچکا وسیع الظرف بی، عقل مند بی، گناہی مقابلہ ہم ازاک ہے۔ نو چوری ء گپ ء چی جوابی است؟ یک چوری ء کہ آ تنیگے گپا پون ہے کہ آ عظیم ہستی ء گپ چے جت اور ایشی 8 منٹ ویڈیو ء تہ جواب چے دے گا ہے؟ بابا گپ ایشی جت کہ اگر تئی عقیدہ ایشی کہ نبی ختم ہے، العیاذ باللہ، نبی ختم بوتہ و شتہ، تئی عقیدہ ایش، گڑا تئی اذان غلط ہے۔ پچے وا کہ اذان ء تو شے اشہد ان محمد رسول اللہ، محمد اللہ رسول انت۔ اے ترجمہ نہیں کہ محمد اللہ رسول ہستت۔ اللہ رسول انت، مطلب تنیگے رسالت است، اور رسالت بغیر مصطفی نیست۔ رسالت اگر موجود انت تو یہ دلیل انت کہ منی مصطفی ہم موجود۔ نوں ایشرا منی وتی بلوچی زبان ء تہ گوشگ بی مخالف ء را ٹوکے جنگ۔ ایشرا گوشگ بی ٹوکے جنگ۔ آ واجہ ء شروع کرتا کہ تہ حضرت بلال اذان غلط تہ گوشے، تہ صحابانی اذان غلط تہ گوشے، یا اذان، بابا ہمے اذان برے مسجد ء تہ وت بئیگ ء تھا ہے۔ تھرے تنینگی گنے موٹھائے نقلے تا، یعنی یکی بی بے علم، بے علم تا انچا استے، بے عقل ہم استے۔ ترا تنیگے یہ پوہ نہ بئے کہ اذان غلطی مطلب ایشے کہ تئی عقیدہ غلط ہے، گڑا یہ اذان پچے دے۔ بر تئی سرے اعتراض ہے۔ یقین کنے جواب دے گا ہم تکلیف ہے۔ یہ وڑے گپے جواب ہے۔ یعنی تا اہل سنت 50 سال، تا الحمدللہ 2009 ء مناظرہ چو 14 نوکے وڑا درائیں۔ تنینگے حبیب احمد چوشیں ہستی نے کہ تائی ناما بگریں۔ آئی غلام و شاگرد انچیں پیدا کرتا کہ تاوانی دیما منندے باخوئی بے۔ تاوانی دیما منندے تا تنینگے باخوئی نہ بے۔ نبی تو سوچ کن ہم آوانا کہ نشتن گوما گپ اش کو واٹس اپا، پدا آخر سلام اش کو جستن۔ تا تنینگی برے کمال نہ آتگے۔ شوم کن، علمی گپ، 50 سال انت استاد صاحب زندگی چو کتاب وڑا درائیں۔ اشا کس نہ جستا، ہمدا نندوک انت، آئی شاگرد پیدا کرتا، یا گشتن تا شما دروازگاں بگوز گڑا پد برائی تا سر بے۔ آئی نام ء گرگ ء ترا انچکا تنینگ برا کمال ء نیا کہ تا آئی نام ء بگرے گناہی منندے، تا دو لفظ امے دیما بوان اما تر سلام کن۔ استاد صاحب یہ گو کہ نبی زندگ انت۔ تو سمجھے کہ مردگ انت گڑا اذان پچی دے۔ نو اصل باید انت اعتراض اے گپا را پکرتیں کہ نبی زندگ نہ انت، نو ایشی سر دلیل بداتیں اگر تا عالمیت ہے۔ نو بیا ما پرتا دلیل ایر کنا پرتا کہ من گوش دار کہ اما ہاں نبی کلمہ روانتا آئی زندگی چھوڑے زندگی۔ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرمائنیت، شیخ عبدالحق محدث دہلوی، شہ مروچی 250، 300 سال سر۔ آئی عقیدہ ءَ کمے نہ گوش دار۔ حیات انبیاء کہ بہ حیات حسی و دنیوی موصوف انت، بالاتر از حیات شہداء۔ کہ این حیات معنوی و اخروی است۔ در این مسئلہ ہیچ کس را از علماء امت خلاف نیست۔ شیخ عبدالحق گوشی، امت ترا تو یہ تو خبر انت کہ شہید زندگ انت۔ خبر ہے نا؟ اللہ تعالی شو، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا، گمان تہ ہم نیارے، اما کہ منی راہ جنگ بی آرا گمان ہم نیارے کہ مردگ، بل احیاء، زندگ انت۔ زندگ انت۔ تو شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرمائنی، نبی ہم زندگ، شہید ہم زندگ، اور شہید زندگی انکار ہر کس کو آ کافر انت۔ شہید زندگی انکار ہر کس کو آ کافر انت۔ لیکن شہید زیادہ ہیں، عظیم ہیں زندگی نبی انت۔ اور شیخ عبدالحق گوشتی، یہ ہمے زمانگ تا تنی کہ من نہ اشکتا کہ یک عالم بگوشی کہ نبی مردگے۔ ہچ کس را از علماء امت خلاف نیست۔ علماء امت تا یکے اے گپ ءِ سر اختلاف نہ کرتگ۔ مچانی عقیدہ ہمیش کہ نبی ہر وقت زندگ۔ کمن انگت دیمی بیا۔ کئے گو؟ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرمائنی، شہید زندگی معنوی انت، نبی زندگی حسی انت۔ حسی مطلب من ترا گندگا ہوں، تمنا گندگ تا۔ پوتی چما گندگا۔ نبی زندگی ہمے وڑ انت۔ نو اگر کسے گوشی اگر نبی زندگی ہمے وڑ انت گڑا پچے نہ گندنے؟ اما گوشاں گڑا کرامن کاتبین ءَ گشتہ بگند، گڑا پدا نبی ءَ رب۔ گڑا پدا بیا نبی ءَ رب۔ اور دومی، شہید زندگی اخروی انت، نبی زندگی دنیاوی انت۔ نبی بی بی نکاح جائز نہیں، گو شہید بی بی نکاح جائز ہے۔ اور افسوس برتی عقیدہ اس طرح شہید زندگی ءَ تہ قبول کرے اور نبی زندگی کہ شاہی اعلی انت ترا قبول نہیں۔ اوہ۔ کم نہ بیانو حدیث مپرتا بیان۔ اور نبی زندگی، نو اگر نبی زندگی نبی وت بیان کو گڑا تو منگی ہے کپی نا۔ پمنی گپا، پہ دگہ ملا ءِ، مولوی ءِ گپا، امئے گپا مزو، لیکن نبی ءِ کمنے گپا تا گوشدار کہ نبی چی گوشی۔ مسلم شریف، حدیث نمبر 2376۔ انچو کہ یہ نمبر اما زیادہ تر امئے کوشش بوتا کہ صرف اصلاح بی۔ اما پرے خاطر پیش ہے یہ کتابانو صفان اما بیان کو، لیکن پدا اما ہستی یہ گو کہ بابا یہ چیزاں بل مخلوق اصلاح بی بیت، آوانی دلے تے نبی محبت بی بی بس انت۔ اما ایدے نندوک نان، کس را جواب دوک نان، اما قیامت تو تی ربے دیما جواب دو۔ لیکن صرف شمئے حوصلہ خاطر شمارے حوصلہ کرے تے اہل سنت۔ چو پریشان مبے۔ ترا اللہ چوشیں مسلکے نہ داتا کہ تو ترا چو پریشان بے کہ بارے کچی یہ بی، بارے کچی جواب بی۔ چوری ہے جواب۔ پریونے گپا اترا پریشان مکن۔ یہ انکس تننگے ایشانی تھال انک ٹھونا کے مقابلہ بیا بوشت۔ کم نہ گوش دار۔ مسلم شریف حدیث، معراج شریف شپ، منی پاک نبی معراج شریف کیفیت بیان۔ حضور پرنور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائنی، مررت علی قبر موسیٰ لیلۃ اسری بی عند الکثیب الاحمر وهو قائم یصلی فی قبرہ۔ منی پاک نبی گوشی، من شہ سورین ٹلانی اد گوزگ ء تائت۔ اے وقت ء تہ من براق سر سوار اتن، دیم پہ بیت المقدس نیمگ ء روگا ات۔ من چارت شمے سورین ٹیلانی تاب قبر ء تہا موسیٰ علیہ السلام اوشتاتا یصلی فی قبرہ۔ موسیٰ وتی قبر ء تہ اوشتوک نماز کنگ ء تھا۔ اے موسیٰ، پر تی زندگی ء خیرات بین، یہ گونڈیں قبرے تہ تو اشتاتے چون؟ اے موسیٰ، پر تی طاقت ء خیرات بین، اود صرف نہ اشتاتگ ئے، بلکہ رب ء عبادت ء کنگ ء تھا۔ حالانکہ قانون ایش انت کہ شے دنیا مردم شت، عبادت ء دروازگ بند۔ عبادت ء دروازگ بند انت، عمل ء دروازگ بند انت، لیکن نبی ہمود را عمل کنگ ء تھا، ہمود عبادت کنگ ء تھا۔ مثال منی چمانی مصطفی کہ بہ آسمان دیما گوں براق سر سوار انت، گوں یک نظرا زمین تہا، بہ قبر تہا وشتوکیں مردم ہم گندی، نام ہم زانت، جندے ہم زانت، نماز ہم گندگ تہا ایں۔ پمے خاطر مئے عقیدہ انت، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے۔ اگر منی نبی آسمان دیما منی موسیٰ را بہ قبر تہا دیست کنت، بہ قبر تہا وتی امت را ہم گندگ تہا ایں۔ یا رسول اللہ۔ آ نبی، یعنی نبی شت تئی گپے مطابق مرت، والعیاذ باللہ ختم بو۔ خاک ہم بدے۔ ہمارے اوڑیں زبان اللہ نہ داتا۔ اے گندے کہ اوڑیں زبان استعمال کنا، پرے خاطر کہ ایشانی اول تا آخر ہچ ایشان تقریر تا ادب نیست۔ اما تو الحمدللہ اصحاب کہف کچک کے ذکر ہم گوں تعظیم کنا۔ ہما وتی نبی مبارک کن دراز گوش، اما آئر ہرے گوشگ ہم ترسن۔ پچے وا کہ ہر مخلوق پہ حقارت خاطرہ، پہ بے عزتی خاطر استعمال کا۔ اما ہمیشی خاطر ہم ترسن کہ چو مبی نبی مبارک کن دراز گوش کہ برائی مسک سر منی نبی بدل لکت۔ خدائے قسم، دنیا ءِ تمام انسان کہ ایدگہ کہ آوان تعلق گوں نبی نے، مچینانی عظمت یک نیمگا، ہما دراز گوش کہ برائی سر رسول اللہ بدل لگتا، آئی عظمت شہ مچ جتا ہے۔ اما تو ہما حاکے ہم قدرا زانن۔ اما شرک نہ کنن، الحمدللہ۔ اما کس سر گوں اللہ برابر نہ کرتا، لیکن سبق ہمیش انت کہ ادب مصطفی یاد کن۔ کم من دگہ ایک حدیث گوش دار۔ نسائی شریف، باب فضل یوم الجمعۃ ولیلۃ الجمعہ۔ بہ مئے باب تہ یک حدیث ہے۔ فإن صلاتکم تعرض علی۔ فقالوا یا رسول اللہ، کیف تعرض علیک صلاتنا وقد حرمت؟ قال ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ استاد صاحب انچیں اعتراض کرتا تا قیامت تا ایشی جواب دات نہ کرے۔ تئی اگر عقیدہ ایں گڑا تب گوشتے محمد کان رسول اللہ، محمد اللہ رسول ات۔ تو گوشے محمد اللہ رسول ایں، پچے وہ کہ رسول اللہ تا قیامت اس۔ پرتی گپا ختم نہ بیا۔ نوں کم من گوش دارے کہ صحابان یک سوال کو منی وتی دلار سرش۔ صحابہ کرام سوال کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تئی دیما جمعہ روچا ما نندن تئی سرا درود وانن، یہ گپ تو امے سمجھائے کیت۔ کیف تعرض علیک صلاتنا وقد حرمت یا رسول اللہ؟ یا رسول اللہ، نوں یہ گپ سمجھائینیت، تنکہ تہ مئے دیما موجود ہے، تنکہ تہ گنے دنیاوی زندگی شکلا موجود ہے، تہ امے درود انوشکے، امے گپا انوشکے، امے تئی شانا بیان کنن، تہ امے شانا اوشکے۔ لیکن یا رسول اللہ، ہر کدے کہ تہ شہ دنیا ءَ شتے۔ گوش دارے کہ یہ سوال جواب منا ترا رستا۔ الحمدللہ، چوشیں جوابی سوالی پیدا نہ بوتا کہ مسلک اہل سنت تا جوابی مہ۔ نوں وتی واڑے تا ہر یکی وتی شان چست کنت۔ پرے وتی واڑے تا تنکے چیشن کہ بزے کہ مست بی جنت وتی شان، وتی واڑے تا پکنت۔ ہر کدیں کہ دیما درات، گرکے دیما وت پدا پدی بی جی۔ ہر کس وتی دیما باز کھاوے۔ لیکن گوش دار۔ صحابہ کرام عرض کو، یا رسول اللہ، وقد حرمت، اگر تہ دنیا رے لکھو، تہ شے دنیا ءَ شتے گڑا پدا مئے درود برتی سرا چے وڑ پیش بیت؟ مطلب ایش کہ تہ تو یا رسول اللہ گڑا روے، گڑا دنیا مردم وفات بی، ختم بی، گڑا پد چون بی؟ آئے ہائے۔ نوں جواب چے بوتی؟ باید جواب اے بوتیں کہ واجہ گوشت، نہ، بس من زندگوں، بہ قبرے تہ پہ من درود دیم دیت۔ نہ، ہنچیں سختیں جواب دے من مصطفی۔ آئے ہائے۔ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ نبی ءَ گو شما چے گو؟ شما اے سوجاؤ کہ من قبرے تہ شتم پتہ چون بی؟ نا، من شمارا ایشی نہ گوشی زندگ۔ او صحاباں گوش دارت، ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ زندگی تو انچ من اودے رسید، اودے من انچ زندگن، لیکن خبردار، منی زندگی شہیدانی زندگی وڑا نہ سمجھے کہ بلکہ من روحانی زندگی بی، منی بدن ختم بی۔ نا، من بہ قبرے ترین، منی بدن ہم زندگ، منی روح ہم زندگ، منی جند ہم زندگ۔ ہمے وڑیں زندگی کہ نون شمئے دیما انت، ہمے وڑیں زندگی بہ قبرے تا منی رب ہمودا۔